والا عادیات پڑھ میں کیا اتھ منز کیا چھ اللہ تعالیٰ فرماون اتھ منز پروردگار اس واز پڑھن انسانن اے انسانو تے چھ میانی نعمت استعمال کرن لچھ بزے تے کرور بزے مگر شکر نہ چھن کرن کی شکر چھن کرن بی چھ تے مالک محبت غالب گومت کیا چھ گومت یم سے تو انجس دین ایمانس نقصان وہ پگائل مدانی محشر آسی اور قبر من کھسن لک اور یہ کیا سا تہندس سینس من سی نبر کڑنے کیا یہ کڑنے کہ دلس من کیا چیز اس چھپت کیا فرمو اللہ تعالیٰ ہن قسم ہن گڑن ہن کمن ہن والعادیات ضبحا آج کر ترجمہ یہ ہوتا اللہ تعالیٰ فرمان مے تمن گڑن ہن قسم یم تیز دبن کیا اور گڑ یل تیز دائی تمہیں پھم کھسن کیا کھسن چنار یتھ پر دکان چھنا تمہیں چھ کھسن کھمن چھ سوال گڑن ہند مثال کیا جس پروردگار چونکہ اربو کو اس تقریباً کہیں یمس نے گری گوڑ اس گر زور ٹور گڑ تن گری اونٹ تن گری توائے دس پروردگار گڑن ہند مثال یت کل اللہ تعالیٰ فرمو اکس جائے قرآن پاکس من فرمو افلا ينظرون الى الابل كيف خلقت والى السماء كيف رفعت والى الجبال كيف نصبت والى الارض كيف سطحت چورن چیزن جان دانو پروردگار کس چیز کیا کیا اونٹس کن وچھک نا سکت بنو پروردگار آسمان چھنا وچھن اکوتا بلند کر پروردگار تھمب رستی پہاڑن کن چکنا نظر یم کت کٹ گر کھڑا پروردگار زمین چھنا وچھن کت کٹ بچھو اس سیدھی کتھا یم لک یل اونٹ رچنا نا گھن اونٹ اس بروٹ کن اونٹ اس آسمان اس ہور کن تر نظر پہاڑن مزے روزان زمین اس بروٹ کن گو تمن چیزن ہند تذکر کور پروردگار یم چیز یم اچھن بروٹ کن اس تو گڑن ہند تذکر کور کیا گڑن سی رات دہ سامان تھی ساران تھی پہ اور پکان تھی تھی پہ نزدیک گھن دور گھن مان تو یت کٹ سکوٹر گھر آس کیا سکوٹر آس گاڑی آس گھر اگر دن ملن آس گھن گھن کن بلکہ آج گھن کاندرس نش سوائے کت مز گاڑی ہن سکوٹرس پہ امہ پتہ فرمو اللہ تعالیٰ ہن قسم چھم تمن گڑن ہند یم ٹکن دون تم کھسن والعادیات ضبحا فالموریات قدحا عربی لکرش نال ون تر نال لاگن خورن آز تش لاگن ششترو اس تھوان کت یت نمس مز تر ٹھکن پتہ میک تم سی کیا اس گسن یت کڑ اخ سکن ننوڑی پک تمس سن اگر پکت کی کیا خورن سید خبر کیا کیا اور اگر بوٹ اس لاگت تیل پکی اصل پہ آرام سان پہ گاس من پہ تمہیں پتہ مجھے بس بوٹ بوٹ لگت یمس گڑس نال تل لگت آس کہین تمہیں تر من سدان کنہ پھل وغیرہ پہ ہکان سیود پکت تمہیں تکلیف تہ واتن یمس تر نال لگت آس نہ تل شروع سہ اگر کنو پہ تہ پکہ تمہیں پرواہ توے اس تمہیں نال تھوان لگت چنہ ٹانگ گڑس آن نال لگت یل یہ گڑ تیز دین اربس من آن نک نک کنہ اس لکچار تم سفید کنہن تک گاش کن کیا اردو والے چکماک پہ کن سن ات رگڑا تب آس نیران زیران زاس نا تک نیران کن سات پھرنس اندر کن تھوان تک نئی نئی لکچارا اس بہرحال یل گڑ تیز دے زبردست اور اہم یہ پاؤڈر پہ کت پہ کنہن پہ لکچن لکچن کنہن پہ چونکہ چھ تیز دون تو چکماک پہ تک نیران زس نیران فلموریات کدا گو یہ کہ یل پہ سہ تیز پکان کیا بالخصوص یم سات زیادہ گاش آن کہین آفتاب لوسمت تھوڑا انگٹ آت آن بوزن انگٹ تمہ سات تم زس نیران زیادہ ننہ فلموریات قدہ فل مغیرات صبح امیک معنی گو بڑ بستی طاقتور گام طاقتور بستی یہ اس حملہ کران کمزور کمن دین اسلام اس کنہ ہم تم حملہ کران بچار مگر فجر پتہ کر صبح یت گاش درو بس رات لس نہ حملہ کران کہین دپان ہے اے بہدور اس کرو رات حملہ بیل ان گٹ مجھ بوزن یہ کہ لہٰذا اسان بستی ولس آن بچے شنگت چھنان اندر وٹ بس اسان نکرا کت بستر مزے اسک لوٹ کر گپن تیس نیون ژھاول تیس نیون تیر تیس نیون نقد تیس نیون اتیس نکرسے تھون لاسٹس اس نار دیون بستی تو چلان فل مغیرات صبح پتہ ہسا چھ صبح یہ گڑن پہ کھسان عربی کن لکن ون پہ کران کیا
قتل و غارت ایسو کرن لوٹ کسوٹ ایسو کرن فلم فاثرن بہ نقع اور پتہ ایم ساتھ ایم گوڑ دوانا صبح ہے اگر وطن آز تے تو اگر قبرستان چھنے کسن قبرستان اللہ آکا ایک موٹ ستراغن ساری تچن بوزنے یون انسان سب گرد ببار کیا شو سکیل بیشن تچاون یہ بارش تیز کی اے شہر ایتی ایٹ ریت میں شو پاہن تی وشمت کسی ایس کسن دفن کرنے سو کہتی ہے انسان بوزنے تی تاون بچس باند اوش وش کتان تیوت گرد ببار تو مانیل گوڑ دوین اکوٹ ہے گرد گوار وچائی کمنے فوسطن بھی جمع تیم ایس جنگ تی کرن پانو یم گوڑ ایس یمن یم ایس یکدم واتسنن کاتمز لشکر اسمز سوال یہ کیا چاہ اللہ تعالیٰ فرماؤن اللہ تعالیٰ فرماؤن اے انسانا چناو کوتن گوڑ کو دیکھے ہاں گاس شہست راؤن مل چھتنا ممکن گرے ہو سی تریش چیز دیون دی نظر یہ کوتا وفادار چھتی یہ کوتا یہ چھتی دون تی یہ چھتی پکناون تی پانیس جانس خطر سمجھ راؤن یا سی لشکر سمجھ کیا وقت سنن یہ تکیٹ چنانچہ گوڑیش لڑن تی گوڑیش چمجھنا ہے ٹرینڈ گوڑ افسوس اے انسان چھتی چھتنا میون یوتی وفادار یوتا گوڑ چون وفادار اسی انسان اس اللہ تعالی حیث دیون حالانکہ چچک نو ہند خالق کیں چپورت نو آب پود کیں چپورت نو گاس پود کیں مگر شی پرزناون چھے اسی چھے اسی چھے جو پرزناون چھے نون مالک آلو چھے کرن چھے گیگ دم یون اشار چھے کرن چھے گیگ دم داون یوت وفادار چھے چھے اے انسان افسوس چھے نیامتن من چھے کالی پر خورن تائیں کروڑ بزای نیامتن چھے کیا چھے من میون وفادار ہم کون معنی گو کہ یہ گوڑ چھے چانی کھوڑ بہتر حضرت زرارہ ابن ابی اوفا رضی اللہ تعالیٰ عنہ یہ اسے کس جنگ اسمان آکھ دشمن اسے بچی یہ اسے مسئلہ لڑا مگر چیئر گو گوڑ تھک تور فکری گوڑ ہگنے میں روزی کھڑا یہ پیئی یہ لئے گوڑ پیئی تھے اس کرنا دشمن حملہ ناز عجیب واقعہ اللہ کین کر بڑیس کانس تھاف کیا حضرت زرارہ کر بڑیس تھوڑا پھرنس پانس کن کانس مز مندنس ہوا گوڑیا اگر چاہز دو خیلی تو کیا جتو مواشر کس مہدان سمس کر شکایت رسول اللہ سمجھ گروٹ کے دبان گوڑی سمس ناٹ کیا گوڑی چھنا زانن تھی من کائنات کس چیز اس نیمان پرزن آئی اس اونٹ آئیو نا دبان حضرت انیش پات چکین اوش واسن تب اس طور نا پکری اسی محمد رسول اللہ سمس تو کس چھنا زانن تھی من سکو انسان ایسی جمن زانن باقی سوری کائنہ تیمن پہچانن زانن درست معاشر کس مادہ سن کری شکایت انکی دائی مجھے لیکی ناٹ واس گوڑیس گوڑ درہ واپس کیا درہ درہ ہو اور تائن درہ شور لپوت کی دشمنن سمجھ کے وہاں درہ آئیے یہ تو تھوک اس لئے درہ آئیے پانس خدای سوال پوچھو کیا کر رہا گوڑ درہ یہ پر ہو تائن پتھور واپس پتھور نمچنا تم باولر گسن گوڑ پھٹو ہاتھ کھنڈ دور پاند پاتی ہون دوڑ داون داون سوزان کرے ایتی باولن تاتا اسن تیوت پت سپیڈ سپیڈی دا تیرے یہ گوڑ پانسی داون داون یہ تو پات کر باولن گوڑ گو دور تیت پیٹا سر پٹ داون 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 بڑ تیز آو یو تی ایمی شیش ووت ایت کرن جمپ کیا کرن حمد کرن زبرت جمپ کرن بوٹ میں نمو دیو زنگا سی دیتنا داب خمیس نیش بیوس بیاک سواروس دیتن پاسر دیتن دیتن یل پاسر دیتن سو گیرونا پانے معلوم سب دیو کی یوت وفادار چاسم گوڑ ایچی مل جو پانون جان دیو مل کسم بچاون اللہ تعالیٰ فرموس نظر تراو اِنَّ الْإِنسَانَ لِرَبِّهِ لَكَنُودِ مگر افسوس انسان کہتا ناشکری کرن پنیس مولاس وشتو گوڑ چو فرما بردار خون چو وفادار خون چو وفادار کین ناز باتنون چو تراور رات شاسم وف وف کرن آنگنس منس یو تی وپر انسان اس وچند شور چو تلن چا تلن شور کین وپر یہ تی وفرائی کرس اگر مولی کھاو چاہے سو رشمت آشن کین سری پاس آنگنس منس دیوت سکیش کرن سوچھے لڑ گلنا ہوں خون سن مسئلہ چاہ لگ رکھن چاہ جائز کے نا جائز کہتے تھے جائز کہتے تھے جائز سوچھن میں مسئلہ ہوں کہ مسئلہ چاہ یہ کہ خون چاہ پریزنا ہوں کمیس پانیس انسان ہے پانیس مہل کس پریزنا ہوں اس سے فرمو کیا فَأَثَرْنَ بِهِنَا فَوَسْتَ جَوْا اِنَّ الْإِنسَانَ لِرَبِّ اللَّكَنُودِ وَإِنَّهُ عَلَى ذَلِكَ لَشَهِيدِ سبحان اللہ فرمو کہ انسان چو آت پیت پانے گواہ وہاں زندگی چھونے وہاں عمل چھونے عشق کرنے خدا اس ناشکری کیا عشق کرنے وہاں خوب کیا تو ہاں مائن نکی
وَإِنَّهُ لِحُبِّ الْخَيْرِ لَشَدِيدٌ وَنَ کر بہت ترجمہ ہوتا ہے تفسیر نہیں کیا بھی فرموک مال کس محبت اس میں زبردست سخت کیا چھو زبردست ان مالک محبت اور حدیث پاک اس میں چھو يُحُبُّكَ شَيْءٍ يُومِ وَيُسِمْ اے انسان یہ جب کوئی چیز محبت غالب گشی زنقصان گشنے کس يومی انسانا صاحب بنائی چھے ان تمی چیزک محبت بنائی چھے ان ویسنی می بنائی زوڑ کیا بنائی ان کی تو زوڑ تھی مالک محبت گوہ زبردست ڈوڑ لچوستان کا توچ چنو مانا رشت ہو رہی گی خدا ہی زمین گتو جسمس توچ کھینس بیٹھکن زمین زکانال ڈائی کانال بھائی ساس یو سیمیس پوشت لکوٹ پوشتان بڑیس یا بوڑ پوشتان وَإِنَّهُ لِحُبِّ الْخَيْرِ لَشَدِيدٌ أَفَلَا يَعْلَمُ إِذَا بُعْثِرَ مَا فِي الْقُبُورِ امیز بے قبر شنا پت دی کیل پروردگار تمن سائر نی زندگی کریم قبرن مس کیاش ان كانت الا صيحه واحده فاذا هم جميع لدينا محضرون اکی کرد دی پروردگار سری گسن کھچت اکی جائے فرمو اللہ تعالیٰ وَمَا عَمْرُ السَّعَةِ إِلَّا كَلَوْحِ الْبَسَرِ اَوْهُ اَقْرَبُ دنیا کے لوگو قیام تک معمر چھو اشتٹو ہر چاش اَوْهُ اَقْرَبُ تَمْ قَوْتِ نَزْدِيكَ تَمْ قَوْتِ کھین تَمْ قَوْتِ جَلَد فرمو دیگار اشکر نوئی فرمو اشتٹو ہر کرو یہ چکال تھا جن سری مرد گڑھا گی میت سری مرد اَوْهُ اَقْرَبُ تَمْ قَوْتِ نَزْدِيكَ بس فرمو یہ ماشن سری میں بنوٹ کے وَحُسِّلَ مَا فِي الصُّدُورِ مُزْرَوِقْ سَسِّنِ کیا مُزْرَوِقْ؟ وچھو دل اس میں اس کے مس کیا نیت؟ تو گو پروردگاہ تک دل تیر مسترانو بنوٹ کنین پت کیا فرمو؟ وَحُسِّلَ مَا فِي الصُّدُورِ اِنَّ رَبَّهُمْ بِهِمْ يَوْمَئِذِ الْخَبِيرِ فرمو پروردگاہ چھو باق خبر سوچھو آج دی باق خبر سوچھ تنگو تھی ایتی کہ دی پروردگار پت جزا و سزا دوستو خلاص شوئی کی میں پر روایت تات کر بہت ترجمہ یوت اد دنیا خلقت لکم اد دنیا خلقت وانتم خلقتم للآخرہ ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میانی امتیو دنیا بنو پروردگارن تو دی خطر یعنی سانی خطر مگر توی نہ بنو دنیا خطر وانتم خلقتم للآخرہ تی بنو پروردگارن آخرت خطر آخرتش تیاری خطر یم تیاری یہ تی کر ووت مہمان خان سن پروردگار سنس اگر کوتا ہی کرن گفلت کرن اللہ تعالی نجات دوستو تیل چیز گزن خدا شنی شیل خان سنس اللہ تعالی کرن تمنیش نجات دیتا الحمدللہ قوی فرمو اللہ تعالی وَلْ تَنْظُرُ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ پرات کا انسان کری غور پگا کت کاشتن تو اور سامان سوز بود اما پگا کیا اس فرمو اکتت قیامت ایک حبر کری امیق معنی گو یوتا پگوک یقین چھی اے ایمان والا تیوتا یقین تھا قیامت کمیوک داک معنی گو یوتا پگوک دو نزدیک چھو توت نزدیک زنچ قیامت سوال فہان آئی سمجھ کہ یوتا پگوک یقین تیوتا تھا قیامت کیکن ساسے یہی کاری سایی مگر یہ نہیں آئی سمجھ یوتا پگوک دو نزدیک تیوتا نزدیک زنچ قیامت آج سوال جو جواب پانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو قیامت جزی قسم کچ قیامت کبرا سگرا بڑ قیامت لکڑ قیامت بڑ قیامت گیل سہری مرین پت کس پڑ جناز تو پت کس کھنی قبر سہری پہنی تھے کٹ بے یار و مددگار بے غور کفن بیا قیامت گیا ایک لکڑ قیامت قیامت سگرا چھکیا گو ممات قامت قیامت ہو یوز گزرے ہو قیامت گیس قیم بس اس بیان کرنے کی جائے شام پر خبتن تائیں جوانا آکھو سجد بیان سمس سو سیون اکثر اصل نیک سال ہے بلا خبتن پوڑ گئے سہری پانس پانس بتیاز گار صبح سکرنے تے مفتی صاحب فون علیک سلیک اکسلے دبون تاز پلائیں نوجوان دو چاہن سے ہوئیں دبون تاز سہاز گو گار تم سہاز گو ہارٹ اٹے کیا گوز سہاز گزرے ہو میں پوڑ انہا اللہ میں تو سے جناز کچھ بچ اجنا خبتن بات گزرے ہو تم جناز کچھ بچ دبون سہاز کر کالے دفن سہاز کر تم دوست رات بڑھ ساڑی کہیں دوست مغلوق دفن کے دیتے ہم ایک معنی کیا گو پاگوک دو اس دور مگر موت اس دور